تساں کی پائپاں نے حوالے نال وی دسنا کہ پائپ ہن جیہڑے اس طرح جناب اگے انہاں نے جیہڑیاں ٹرمپٹ پلیٹاں نا جیہڑیاں تساں تکن لگے ہوئے ہو، اے دو اگے فکس ہوئی جانیاں نے اس طرح، دو اس سائیڈ پر، دو اس سائیڈ پر، اور انہاں کی اگے اتھے بند کر چھوڑسن۔ باقی جتنے پائپ ہن نا، اے سارے پائپ جیہڑے ہن، اے بالکل جس طرح اتھے تساں کی نظر آئی رہے نا، اسے طرح اگے کنٹینیو ہوئی جاسن۔ انہاں وچوں کوئی دو پیپ ہوسن جیہڑے اے لگے نے اس سائیڈ پر اور اس سائیڈ پر۔ اک ادھروں جیہڑا وے اگے جے کا بند ہوسی، اک اس سائیڈ پر بند ہوسی۔ اور انہاں نی میں تساں کی لک وی تساں کی پتہ نا، جس لے اے گروٹنگ کرنے تک او کس طرح بند ہوئی جانے نے اس طرح۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، میں اگین موجود ہاں رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ تساں ماڑا سپیشل ولاگ تکیا سی، اس نے جس نے دسیا سی کہ کنکریٹ پروسیس جیہڑی ہے نا سائیڈ وال نی، او فائنل ہوئی چکی ہے۔ اور اس تو بعد جناب جیہڑا تیسرا سٹیپ ہے نا، اس نا جناب ہن کم نا آغاز ہوئی گیا ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ جیہڑے چار پائپ ہونے ن، او اتھا بند ہوسن، انہاں نے اگے ٹرمپٹ پلیٹاں جیہڑیاں ن، او فکس کس طرح کرنے ن، او تساں کی دساں، اور باقی جتنے پائپ ن، او اگے کس طرح کنٹینیو کرسن۔ اور اس تو بعد جناب صبح نے ٹائم اپر جناب اتھا سریا جیہڑا نا، او فٹ کرسن۔ اور اس لے ولاگ میں سٹارٹ کری رہیا ہاں، اور باقی جناب اس نا جیہڑا دوسرا حصہ نا، او تساں کی صبح نے جیہڑا نا سریا ہریا بنسن جیہڑا، او سارا جناب تساں کی صبح دساں۔ اور اس لے ولاگ سٹارٹ کرنے نا مقصد اے سی کہ تساں کی نائٹ نا جتنا ویو ہے نا، او تساں کی دساں اس لے۔ تے اچھو ہن تساں کی جناب اتھے نی ساری صورتحال دسنے آں کہ اس لے لیٹ نائٹ جناب اتھے کیا کم ہوئی رہیا ہے، اور باقی انشاءاللہ جیہڑا کم ہوسی نا، او صبح تساں کی دساں۔ تے جیہڑے بندے چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی نیو ولاگ وچ۔ سریا نا کم جاری ہے، کٹنگ مشین جناب چلن لگی ہوئی ہے۔ سپیشل ولاگ وچ تساں تکیا سی کنکریٹ پروسیس سائیڈ وال نا، اور اگین جناب نائٹ ولاگ۔ اے تکنے پے نا کنکریٹ تو بعد ساری جناب صفائی شفائی ہو گئی ہے، تو تاکہ مکا چھوڑن کمے۔ اس لے جناب تساں دساں کہ کنکریٹ سائیڈ وال کری کے تے ہن اس لے کیا کم ہونا پیا۔ ہیلو، فی الحال کوئی بھی نہیں اندر۔ گڈی اج بڑے کول آندی وی ہے نے۔ فائنلی ویو تکن لگے ہو جناب تساں گینٹری نا، اور ویلڈنگ نا کم جیہڑا نا او تاں سٹارٹ ہے۔ اچھا، ہن تکنے کیا کم ہوئی رہیا ہے۔ پائپ جناب ہن کیونکہ نیکسٹ جیہڑا کم ہوسی نا گیا، اس نی تیاری ہن جیہڑا سٹارٹ ہوئی گئی ہے اور لیول وغیرہ کرن لگے ہوئے ہن۔ اور جتنا وی اس لے راتی کم مکاسن، کیونکہ پائپ جتنے نا، او سارے پائپ اگے کنیکٹ کری کے اگے لے کے جاسن۔ تکنے پے او سٹیل پائپ جیہڑے نا، او اس جگہ پر آئی گئے ہن۔ اور نیکسٹ پروسیس نا جیہڑا سریا ہوئے نا، او وی سارا اتھا لئی آندا ہوئے۔ جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ کمے چ ہن بہت زیادہ تیزی آئی ہوئی ہے اور اس وجہ تو اج دنے جیہڑا ہے، بلکہ شام نے ٹائم اندھیرے وچ کنکریٹ جیہڑی ہے نا فائنل ہوئی گئی ہے۔ ایسا کہن لگی ہے کنکریٹ سائیڈ وال جیہڑے نے او فائنل ہوئی گئے۔ اور ہن جیہڑا پائپ لانے نا، اس تو اگے جیہڑا کہ تساں کی پتہ نا کہ ہر سیگمنٹ وچ جس طرح کہ تساں کی دسیا سی نا کہ چار پائپ ہن جیہڑے او انہاں کی فائنل کرسن۔ اس تو پچھلے سیگمنٹ وچ جیہڑی گراؤٹنگ ہوئی ہے نا، اس نے وچ اے تکنے پئے او، اے پائپ جیہڑا اے بند ہو گیا ہوا ہے، ٹھیک ہے۔ دو، اک اس نے نیچے ہے، دو اس سائیڈ اپر ہن اور دو ہی جیہڑے ہن او اس سائیڈ اپر ہن، چار اے وچوں ہو جاسن فنش۔ اور اسے طرح جیہڑے نیکسٹ ہن اگے جیہڑے ختم ہوسن او دو اتھے لگسن، اس سائیڈ اپر دو اور اسے طرح اس سائیڈ اپر ہن اے تک۔ دو ٹرمپٹ پلیٹاں جیہڑیاں او اس سائیڈ اپر ویلڈ ہوئیاں اور جیہڑیاں اج اس سائیڈ اپر جیہڑے نا او رکھیاں نے، انہاں کی ویلڈ کرسن، اس تکن لگے ہوسو۔ اور اس تو بعد جیہڑا نا، پھر انہاں نے اندر جیہڑے پائپ ہن نا، جیہڑے دو پائپ جیہڑے اس جگہ پر رکی جاسن، کیاں کہ ہر سٹیپ اپر جس طرح کہ تساں دسیا سی نا کہ دو اک سائیڈ پر، دو اک سائیڈ پر، چار جیہڑے پائپ ہن او ختم ہوئی جاسن۔ اور اس تو بعد جناب انہاں پائپاں نی فٹنگ وی کرسن۔ اے تکنے پئے او۔ باقی جتنے پائپ ہن اے سارے اگے چلے جاسن اس جگہ پر اینڈ تک۔ جس طرح سیم ایہہ جی لک ہے نا جیہڑی پہلے سٹیپ نی سیگمنٹ نی جیہڑی لک سی، اوہے جی لک ہوسی اگوں وی، لیکن اس نے وچ دو جیہڑے اس سائیڈ نے او جاسن بالکل جناب انہاں ٹرمپٹ پلیٹاں نے اندر۔ اے کمے نی جناب ایڈوانس تیاری ہوئی رہی ہے اور اس لے میں ہمارا ولاگ سٹارٹ کرنے نا مقصد اے سی کہ تساں کی پائپاں نے حوالے نال وی دسنا کہ پائپ ہن جیہڑے اس طرح جناب اگے انہاں نے جیہڑیاں ٹرمپٹ پلیٹاں نا جیہڑیاں اتھوں تکن لگے ہوئے ہو، اے دو اگے فکس ہوئی جانیاں نے اس طرح، دو اس سائیڈ اپر، دو اس سائیڈ اپر، اور انہاں کی اگے اتھے بند کر چھوڑسن۔ باقی جتنے پائپ ہن نا، اے سارے پائپ جیہڑے ہن، اے بالکل جس طرح اتھے تساں کی نظر آئی رہے نا، اسے طرح اگے کنٹینیو ہوئی جاسن۔ انہاں دوواں وچوں جیہڑا نا، انہاں وچوں کوئی دو پیپ ہوسن جیہڑے اے لگے نے اس سائیڈ اپر اور اس سائیڈ اپر۔ اک ادھروں جیہڑا وے اگے جے کے بند ہوسی، اک اس سائیڈ اپر بند ہوسی۔ اور انہاں نی میں تساں کی لک وی تساں کی پتہ نا، جس لے اے گروٹنگ کرنے تک او کس طرح بند ہوئی جانے نے اس طرح۔ اور اے جناب ساری صورتحال میں تساں کی دسی ہے کہ اس لے جناب ایڈوانس جیہڑا کمے نی تیاری ہے اور راتی جیہڑا نا پائپ جتنے وی ہیں سارے فائنل کری جاسن۔ اور اس تو بعد پھر صبح جناب اس نا سریا نا کم جیہڑا او سٹارٹ ہوئی جاسی، سریا نا جالا بننا سٹارٹ ہوئی جاسی۔ سریا وی تساں کی دسیا کہ اگے بالکل ریڈی کری کے رکھیا ہوا ہے اور فرسٹ ٹائم جیہڑا ہے سریا بنسن اور کل سیکنڈ ٹائم اپر انشاءاللہ جیہڑا سیکنڈ سیگمنٹ ہے نا اس نا جیہڑا ٹاپ ہے او فائنل ہوئی جاسی انشاءاللہ۔ اور اس طرح دو سیگمنٹ جیہڑے نا او مکمل ہوئی جاسن میرپور آلی سائیڈ اپر۔ تو انہاں سوچیا کہ یار، ساڑی گند ہے، فائدہ نہیں ہے، لیکن ایک ہونے وچ مسئلہ ہو رہا ہے۔ دوئے ٹرمپٹ پلیٹاں جیہڑیاں لان لگے نے، انہاں کی صحیح مضبوطی نال جیہڑا نا او کرن لگے ہوئے نے، بالکل نال ویلڈ، اور اس نے نال اے تک لگے ہوئے نے رنگ بنائے ہوئے نے، اے وی اس نے نال لگن لگے نے۔ اور پھر اوپر جس طرح کنکریٹ ہوئی جاسی نا، تے پھر بالکل فکس ہوئی جاسن۔ اس تو بعد تساں کی دساں انشاءاللہ جس لے اس نے پائپ جیہڑے نے او کنیکٹ ہوئی جاسن، اس دے نال جیہڑے دو پائپ اس نے نال کنیکٹ ہوسن، جنہاں نے اندر کیبلاں پیسن۔ اور باقی اے جتنے پائپ ہیں نا، اے جس لے اگے اس جگہ پر آئی جاسن، اے وی انشاءاللہ ساری صورتحال تساں کی دساں۔ اور پھر اس تو بعد پھر جیہڑی سریا نی جیہڑی کنڈیشن ہے نا، او انشاءاللہ صبح تساں نال شیئر کرساں، جس لے سریا جیہڑا فکس ہوسی اور جس لے اس نی فائنل لک جاسی نا، انشاءاللہ او صبح تساں کی دساں۔ اے اس طرح جناب تازہ ترین اپڈیٹ جیڑی ہے نا رٹھوا ہریام برج نی نائٹ نی میں تساں دسن لگیا کہ کنکریٹ تو بعد نیکسٹ جیڑا سٹیپ ہے نا، اس نے جیڑا ٹاپ ہے، اس نی کنکریٹ نا جیڑا پروسیس ہے، او کنٹینیو کرسن اور اس نے واسطے جیڑا پائپاں نی فٹنگ اور جیڑے چار پائپ جیڑے بند ہوسن، انہاں نے جیڑا نا اگے سارا سسٹم جیڑا ہے، ٹرمپٹ پلیٹاں جیڑیاں او فکس کرن لگے ہوئے۔ اور راتی سارا کم فائنل کری جاسن۔ تے صبح پھر جس طرح اس پورے ٹاپ اپر جناب جیڑا سریا پئی جاسی اور انشاءاللہ کل کنکریٹ کری کے تے فائنل کری چھوڑسن۔ تسی یہ تکی سکنے ہو، یہ پروفائل۔ تکی گھندو تے ڈیزل۔ یہ آ گیا۔ ہاں۔ جی ویورز، اور ساری صورتحال تکی ہے اس لے کہ راتی کیا کم ہوئی رہیا ہے، تساں کی کمپلیٹ جناب اتھا نا سارا پروسیس دسیا ہوا ہے۔ انشاءاللہ صبح جس طرح سریے نا کم سٹارٹ ہوسی نا، او تساں کی ساری صورتحال دساں اسے ولاگ وچ، ٹھیک ہے؟ ڈے نائٹ ولاگ ہوسی ہے، تاں تساں کمپلیٹ ولاگ واچ کرنا ہے۔ اور اس تو بعد جناب نیکسٹ جڑا ہوسی نا، تساں کی او سیپریٹ ولاگ ہوسی، جس لے اس نی کنکریٹ پروسیس ہوسی۔ ہن اس لے میں تساں کولوں اجازت چاہساں، تے صبح انشاءاللہ تساں نال اگین ملاقات ہوسی۔ جی ویورز، ویلکم آخنا تساں کی رٹھوا ہریام برج میرپور سائیں نی ٹاپ اپروں۔ اور راتی جناب تساں ساری اتھاں نی صورتحال تکی سی کہ جیسے ہی کنکریٹ جڑی ہے نا او فائنل ہوئی سی ویب نی، اس تو بعد جناب نال ہی جڑا ٹاپ ہے اس نے اوپر انہاں سیٹنگ کرنا شروع کر دتی سی۔ اور راتی تساں دسیا سی کہ کس طرح جناب اس سیگمنٹ وچ جڑے چار پائپ بننے جڑے او کلوز ہوسن، انہاں نیاں کیبلاں جڑیاں نے او سٹریسنگ کری کے تے انہاں کی اوپن کر چھوڑسن۔ اور باقی جڑے اگے پائپ بننا او کنٹینیو رہسن۔ جس طرح کہ تساں کی پتہ کہ پہلے سیگمنٹ وچ دو پائپ جڑے انہاں ایک سائیڈ پر اور دو دوسری سائیڈ پر، چار کلوز ہوئے سن، اس طرح چار پائپ ہن کلوز ہوئی جاسن۔ اس وجہ تو میں تساں کی راتی ساری صورتحال دسی سی اور اس طرح تساں تکن لگے ہو دیہاڑی کہ جڑا فرسٹ سٹیپ ہے نا، فرسٹ لیئر جڑی ہے سریے نی، او پان لگے اور جیسے ہی یہ فائنل ہوسی نا، تو اس تو بعد تساں کی انشاءاللہ پھر تھوڑے وقفے بعد دساں کہ جس لے پائپاں نی فٹنگ جڑی ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ کیونکہ بیس وچ پہلے جالا بنانے اور پھر اس نے اوپر پائپ اور اس تو اوپر پھر دوبارہ جڑا سریے نا جالا لگنا ہے۔ اور انشاءاللہ اج سیکنڈ ٹائم جڑا ہے، کوشش یہی ہے کہ سیکنڈ ٹائم جڑا اس نے اندر کنکریٹ پروسیس جڑا مکمل ہوئی جائے اور اس طرح پھر میرپور سائیڈ اپر بھی دو سیگمنٹ جڑے نے او مکمل ہوئی جاسن اور پچھے 14 سیگمنٹ جڑے نے او انشاءاللہ پھر باقی رہی جاسن۔ اے رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تکن لگے سو ٹاپ آلی سائیڈ اپروں۔ اور اے ڈے نائٹ ولاگ ہے، راتی تساں ولاگ تکیا سی ماڑا۔ ہن تساں تکن لگے ہو جناب کہ جیڑا پائپاں نی فٹنگ ہے نا، او سٹارٹ ہوئی گئی ہے۔ اور جس طرح تساں کی لاسٹ جس لے سیٹ اپ ہویا سی نا اتھے جیڑا، اس نے وی تساں کی دسیا سی کہ کس طرح اگے شیٹاں لانے نے اور انہاں نے اندر جیڑا نا ون بائی ون جتنے پائپ نے او سارے فکس ہونے نے۔ فی الحال جیڑا مڈل آلے پائپ نا، جتھا دو پائپ لائے ن، اتھوں سارے پائپ جیڑے نے اگے آئی رہے ن، اور اسے طرح فیر بیس وچوں جتنے پائپ نا، انہاں کی وی بالکل اینڈ پر لے کے جاسن، کیونکہ اے پائپ جیڑے نا آخری سیگمنٹ تک جیڑا نا اے پائپ نالو نال چلنے رہسن۔ تکن لگے ہو کس طرح انہاں نی فٹنگ ہوئی رہی ہے اتھے۔ کنکریٹ پروسیس انشاءاللہ تساں نیکسٹ جیڑا ماڑا ولاگ تکسو نا، سپیشل ولاگ، اس نے تساں کی کنکریٹ پروسیس وی دساں ٹاپ آلی سائیڈ اپروں، کہ اس طرح جناب دو سیگمنٹ جیڑے او فائنل ہوئی جاسن۔ اور اس طرح کرنے انشاءاللہ بہت جلدی جیڑا دو سیگمنٹ جیڑے او فائنل ہوئے۔ اور تساں کی اس نا سارا پروسیس دسیا سی کہ کس طرح جناب انہاں نے جیڑا کیبلاں وغیرہ پانے اور انہاں نی سٹریسنگ وغیرہ ہونی ہے۔ تے انشاءاللہ جیسے ہی نیکسٹ سٹیپ وچ کم جاسی، انشاءاللہ تساں کی او اپڈیٹ وی دیساں۔ نائٹ نا ولاگ میں اس وجہ تو سٹارٹ کیتا سی کہ تساں کی پائپاں نی جیڑی ہے نا، او سیٹنگ دساں کہ کس طرح جناب جیڑے چار پائپ جیڑے کلوز ہونے نا، انہاں نی فٹنگ کس طرح ہوئی رہی ہے۔ بہت تیزی نال کم جیڑا ہے او کنٹینیو ہے رٹھوعہ ہریام برج، اور انشاءاللہ بہت جلد جس طرح کہ دو سیگمنٹ اس سائیڈ پر فائنل ہوئی گئے اور دو ہی سیگمنٹ جیڑے نے او اسلام گڑھ سائیڈ پر فائنل ہوئی گئے، اور اس طرح ٹوٹل چار سیگمنٹ جیڑے نے او انشاءاللہ مکمل ہوئی جاسن بہت جلد۔ اور ہن تساں تکن لگے ہو جناب کہ جیڑے مڈل آلے پائپ نا، انہاں کی وی سیٹنگ جیڑی ہے نا، او ساری تقریباً کری چھوڑی ہے۔ اور تساں تکن لگے ہو کہ بالکل جناب انہاں کی ٹیپاں شیپاں لائی کے نا کنیکٹ کری چھوڑیا نے۔ اور اس تو اوپر فیر اگین جیڑا نا او دوبارہ سریے نا جالا پیسی۔ اور انہاں جیڑے سٹیل پائپ جیڑے تکن لگے ہونے تساں، انہاں نے اندر اجے جیڑا نا بلیک پائپ، جس طرح کہ تساں کی راتی نے ولاگ وچ میں دسیا سی نا، اس طرح جناب انہاں نے اندر بلیک پائپ جیڑے او وی پاسن، تاکہ انہاں نے اوپر اگر کوئی وزن وغیرہ پے تے اے بلاک نہ ہون۔ آہستہ آہستہ تساں تکن لگے ہو کہ لک جیڑی ہے نا بالکل ٹوٹلی چینج ہوئی رہی ہے۔ راتی جس لے کم سٹارٹ ہویا سی تو اس لے کیہ جی لک سی، اور اس لے تساں تکن لگے ہو کہ جناب ٹوٹلی لک چینج ہوئی گئی ہے۔ اور انشاءاللہ اس نے اوپر جیڑا فائنل لیئر پائی کے مڑی کے فیر انشاءاللہ کنکریٹ پروسیس ہوسی۔ تے اے جناب تساں کی میں اج نی سپیشل اپڈیٹ دتی ہے، اور ڈے نائٹ ولاگ سی ماڑا۔ راتی جناب اے ولاگ سٹارٹ کیتا سی میں، اور اس لے جناب اس ولاگ اینڈ کری رہیا، اور انشاءاللہ نیکسٹ جیڑا نا اس نی کنکریٹ پروسیس جیڑی ہے او کمپلیٹ انشاءاللہ تساں کی دساں ٹاپ آلی سائیڈ اپروں۔ تے اسے نال مکی اج نے ولاگ وچوں اجازت دیو۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، تساں نال سب تو پہلے شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔